سلام فتوات تختتل تحميت يوب channel حجوين كمودرو أزانيتن أزانقعتن فيديوهات مس أفزي يخدون نحبوش كومنت تسحيزلكم مزي الله سناي مكتتال ذا فيديو قدنا مرايكم لايك جبرو ويلكم لكم كومنت صحفو شير بلو سبسكرايب كم زغبركم كا أرجع guys إذا حفتنا نظام زبالعكم لخي تحصيلكم قلتيفكم تتسوز نوركم حنت فيديو سريحة لكم على تا فيديو رأيوه حب شيء أب كومنت يكتب لي يومك لقم عمله أباكم قبله قطني يا بقول عنا زنا جرزا غيرنا ياينا مبزحتينا مالتي مسحواتنا ما عد نقرر نهلعمو كاو قديم أنا تيصقوك يلعن مريم تيصقوك يلعن من تايدو من تتابع تخيل علان من تلقي لخي حصان كندي جزيتي تصقوك خمت العلب تفطو كش حزم رباد عوين يلو نايو يمثلني نايو وي هكيت أب إجازة كم عايز قبر مسرح حمبر محسب يفتني أنا لا كلفلف دحرت يزلعل محسب لا ناتي قديتها خويني يسمعني يهو حسيت فينا ترك نحنا مو كلت خلاصة تخون مسكريت أبجيبها وأنا أمتن يعني نمر قولي نجر صبق غير كرد يخني تاخويني ناول كوني روا عليه وقت يسمع أنكو عتصبق تخون كمبر قالس هكا اخت مس انس ولا تجيبه تشحاني نخل حساس بني انس صحلك حصب يصبني ر حكاخو كتعم مفلاشرو اذن قطن حرامو تفلطارو مستنسكن زتنفح باتري ناي اسكيو كيت مسلا ناتي سراحاني رازياس مسكانا يشعي مسلني دق مادامي كاب عبيوم كساب نشتيوم نعل عليا يولن تزول مريم حقا يزياس حنت شحانه حاصب كبل كي صقبكو يتسنيره حجين مطبخ ملو ان عرب شحاني يحاص الله مسطا حنت شحن يغزنا ايزوخي دمصخكو رغيديو يا اخلكي نيزات انكايكون جايز كوميديان هابي ጮማዴ ሊያ ነፍሲ እንደበለ ሓንቲ ዘፈን ሒዝልና መፂሎ ታ ቪድዮ ራይዋ حب شيء أب كومنت يكتب لي أمك بحد خرج منا قديمنا كينا خزما نفاس قبلي باللوبتا لا ألشكا فيديو مسرح لخي قففا لتفتر نفسي الزناب كوكا عنكالو نرقيتو صيخا هاي من هذا برد كوكا خلو زدرق أنقر خيم سرق نفس ما صرايت بالله لهونس وسو دنيا تبزلها فحوي عصمت بالله نفسي عصمت بالله نفسي اخوي عصمت بالله نفسي كمس يبل اللهم بي وش تعوق عن زهم زلو يفلت زحوي قدم حزي تسفى زي رخبت دحر حزي أرجان
ተስፋ ተጥሪ ተሓቦኻን ባዕሉ አረ እምኒ ኣብ ኪስኩም ሓዙ ዓርከይ ነፋስ ከይወስደኩም ሎሚያ መዓላ ዝተረኸበ ደርፊ ነፍሲ የለን እምበር መውቃዕስ ኣባኻ ያና እዚ ምሩዋ ዝመሰለ ነፍሲ ብስሩ ማእሲ ዝረጉዳተ ንፋስ ከይወስደካ ኣብ ዓሚቕ ጨፍር ኢልና ኢና ብግልፂ ግን ንስኻ ፈለወሬም በዚሕምኻ ከፊእኻ ዘሎ ተንዲኖ ዝኾነት ነፍሲ ምሳኻ ዝገጠመ ኣኺሉ ወይ ሓቀይደ ተንዲኖ ኣብ ክልተ ኪስኩም ኣእማን ግበሮ ዓርከይ ካብ ዓዲ ናብ ዓዲ ከይወስደኩም እታ ደርፊ ግን ሓሪፍ ንዓኹም ዝተደርፈት እያ ትመስል በልዐት ለይበልዐት ፈኾኽ ለይትብል ነፍሲ ብታሪክ ንፈልጦ ድርቂ ኣባኻርየ ድርቂ ከም ዝነበረ ምስ ሕቡሸይ ትስሕቁ እንተለኹም ነዛ ቪድዮ ላይክ ግበርዋ ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ከ ሰብስክራይብ ግበሩ ንኺድ መደብና ንቐፅል ጋይስ ሰባይ ሰበይቱ ቤተክርስትያን ተሳሊማ ክሳብ ትመፅእ ኣብ ገዛ እፅበየ ከለኹ ኢሉ ቤተክርስትያን የፋንዋ ኣሎ እታ ቪድዮ ረኣይዋ ሕቡሸይ ኣብ ኮመንት ኣይክብሉ እዮም ከዓ ለቕም ለቕም ኣቢለ ናባኹም ከብለ لا يغيروا بيت كريستيان ها بيت كريستيان بيت كريستيان سيعم خان عمو ها سيعم خمس مطاخي انا للاخ سعمكيه ايش ها ايش عساي ها ايش عساي ኣብ ስራሕ ውዒለ መፅስ ንስኻ ፀኒሕካኒ ደሓን ንኹሉ ግዜ ኣለዎ ከርክበልከ ገዝኡ ባንገርና ክንገፎ ነዚ ሰብ እዚ አንቱም ኣቦ ኣምሒሩልኩም ድዩ ምዛ ህፃን ሰበይቲ ኣይልኩም ክዳንኩም ኣውፂኹም ክትድቅሱ ዋ እቲ ቤተ ክርስቲያን ምኻድ ንዕኦም እዩ ዝግባእ እዛ ጓል ንዓና ምተገበአት ምሳና ኣማች ትገብር እምበር ምሳኹምሲ ግን ጓል ካርያ ሰበይትኻ ዋይ ጭንቀት እኮ ሒዝኒ ታያ እናበልኩ ትፈልጥዎም መልስለይ ናዩ ሓቂ እንታይ ልጨነቕ ኣለኩ ዋይ ኣታዮ ልብም ኢሉ ምስ ኣኼርካ እንዶ ንስኻ ሳይትስዕምን እንታይ ከይብለካ እንታይ ከይገብረካ ዋይ በዳሊተይ ጀዋለይ እሺ የበለይት ድያ ለከ መቐለድ ባንብላግኒዋ ሓቢርኩም ቤተ ክርስቲያን ኪዱ ድሓን መስዓምሲ ይጽናሓልኩም ትርኩብ ለኹም አንታ ልግፈፍ በዝለኩም ገፈፍቲ ኣንሕና ለ ከነዕርፍ ንስኹም ለ ቁዝሮኹም ከተብዝሑ ኣገዲድክ እንተኾይኑ ብገጽኪ ምልክት ግበርልና ንርዳእኪ ኢና ከመይ ዘይነሓርቕ ንሕና ግዛዕ ከይጠዓምናስ ወለድና ጓል 20 ዓመት ክምርዓው ባች በስሩ ደቃስ ኣብኒ ሓዲር እምበኣርከስ ፍትዋት ተኸታተልቲ ሓሜት ዩቲብ ቻነል ነሎሚ ዘዳለኹም መደባት እዞም ዝተዓዘብኩሞም እዮም ነይሮም ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋ ይገብር እምበኣርከስ ንሎሚ ዘስሓቐትኩምን ደስ ዝበለትኩምን ኮመንት ኣብ ኮመንት ጻሓፉ ደስ ዝበለትኩም ኮመንት ኣብ ኮመንት ጻሓፉ ሰሰናዩ